توکي مائي ٿيڻو آ ته مڪمل ٿي نه هم ني عشق ڪا قصه مڪمل ڪر ديا ڀيڻ جا چڙ آڌا نهين ڇوڙ ديا مڪمل ڪر ديا يا مڪمل مائي ٿي يا مڪمل مرد ٿي نه ڪجهه ته مڪمل ٿي نه هي چوٿون جنس ڪڍي ان کي مڪمل ڪرڻ ۾ لڳو پيو آ هاڻي هن کي چڏ به هوندي لن به هوندي ٻئي ڪم هوندئي هن جا نه شي ميل نه ميل ميل ڪهڙي ميل ۾ آ ڀيڻ جا چڙ مون کي ڪهڙي ويل ۾ وڌو ٿي مان توسان مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي تون کي جو مان ڪڏهن پئسن تي گهرايان ڪمري ۾ ويهاريان ته مان توکي معنيٰ ڇا ڪيان توسان؟ مان توکان جهايان يا مان توکي جهان ڪيان ڇا؟ مون کي بيزار ڪيڏو ڪيو ٿي؟ ٽيم سيڙايو ٿي ڀيڻ جا چڏ، وري اهي ڀروين جي مٿئون ڪٽ ڄرائيندا وتندئي. ته معنيٰ اهو اسٽائيل آهي هڪڙو. چپ ڪيڏا خوبصورت اٿس. ڀيڻ جو تيتو واهيڏي تواهي ٿو ڄرائي جو مان هن کي ڇا ٻڌايانء گهر ۾ ويٺو آهيان نه ته بهت طبيعت سان ڦٽڪاري آهيان اهو اڄ لاء گنج ٿي قسم سان. ڳچي ڪيڏي آ ڪميني جي هيڏي ڳچي. توکي مائي ٿيڻو آ ته مڪمل ٿي نه هم ني عشق ڪا قصه مڪمل ڪر ديا ڀيڻ جا چڙ آڌا نهين ڇوڙ ديا مڪمل ڪر ديا يا مڪمل مائي ٿي يا مڪمل مرد ٿي نه ڪجهه ته مڪمل ٿي نه هي چوٿون جنس ڪڍي ان کي مڪمل ڪرڻ ۾ لڳو پيو آ هاڻي هن کي چڏ به هوندي لن به هوندي ٻئي ڪم هوندئي هن جا نه شي ميل نه ميل ميل ڪهڙي ميل ۾ آ ڀيڻ جا چڙ مون کي ڪهڙي ويل ۾ وڌو ٿي مان توسان مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي تون کي جو مان ڪڏهن پئسن تي گهرايان ڪمري ۾ ويهاريان ته مان توکي معنيٰ ڇا ڪيان توسان؟ مان توکان جهايان يا مان توکي جهان ڪيان ڇا؟ مون کي بيزار ڪيڏو ڪيو ٿي؟ ٽيم سيڙايو ٿي ڀيڻ جا چڏ، وري اهي ڀروين جي مٿئون ڪٽ ڄرائيندا وتندئي. ته معنيٰ اهو اسٽائيل آهي هڪڙو. چپ ڪيڏا خوبصورت اٿس. ڀيڻ جو تيتو واهيڏي تواهي ٿو ڄرائي جو مان هن کي ڇا ٻڌايانء گهر ۾ ويٺو آهيان نه ته بهت طبيعت سان ڦٽڪاري آهيان اهو اڄ لاء گنج ٿي قسم سان. ڳچي ڪيڏي آ ڪميني جي هيڏي ڳچي.